فٹ ہو، طبیعت سیٹ ہے؟ الحمدللہ۔ کیا ناں ہے چاچا تہاݙا؟ محمد اسلم۔ محمد اسلم سکھاݨی؟ جی جی، سکھاݨی۔ تیل مشہور ہوندا ہا۔ چاچا سیٹنگ کریندا ودے، ایندے نال ٻٹاں تاں اینوں حال حویلا گھندوں چاچے کنوں، تہاکوں ݙکھیندوں۔ آنے چا ہے بزرگ ہے، او خوش تھی ویندے پراݨیاں چیزاں ݙیکھ تے، پراݨا رسم و رواج ݙیکھ تے، اونکوں بچپن دی یاد آ ویندی ہے، یاد تازہ تھی ویندی ہے۔ اے کولہوں، اے ݙیہدے پیو سو، کولہوں دے ذریعے پہلے تیل کڈھیندے ہن۔ اے لکڑ دا، چاچا ہک منٹ ݙیسو، اے لکڑ دا بݨیا ہویا ہے، اے جیڑھا تساں ݙیہدے پیو سو۔ اے چاچا لکڑ دا ہے؟ السلام علیکم۔ کیا حال ہے چاچا؟ اللہ دا کرم۔ خیریت ہے، ٹھیک ہو؟ تے او تہاکوں میں ݙکھایا۔ چاچا آ کے حالی ݙاند جیڑھا گھاہ کھاندا کھڑے تے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، تساں ݙیہدے پیو میرا پیج وسدا ولاگر۔ دوستو، ڳالھیں ہوئے پراݨیاں۔ میں پاندھیاں پندھ کریندا رہ وینداں تے میں ہی ٹائم آ چکیا بندے شاہ کنوں تقریباً 1 کلومیٹر دی دوری دے اتے بستی سکھاݨی دے وچ، محلہ سکھاݨی دے وچ ہک علاقہ تھی ویندے تقریباً یاکے آلی دے نال۔ تے بندے شاہ کنوں تقریباً 1 کلومیٹر دی دوری دے اتے محلہ سکھاݨی۔ بہت ہی پیارا خوبصورت وسیب ہے، بہت پیارا خوبصورت علاقہ ہے۔ تے اڄ میں ایں علاقے دی کوریج ݙیوݨی ہے، ایں محلے دی کوریج ݙیوݨی ہے۔ تے اے محلہ بہت اچھا لڳے تے میں آکھیا دوستیں کوں ݙکھا ݙیواں۔ سب توں پہلے میرے یوٹیوب دے چینل وسدا ولاگر کوں سبسکرائب کریسو تے بیل آئیکن کوں دبا چھوڑیسو تے میرے پیج کوں بھی فالو کر چھوڑیسو۔ جیویں محبتاں ݙکھیندے وے، اوویں ݙکھیندے رہ ویسو۔ تہاکوں پتہ ہے میں سفر کریندا رہ وینداں۔ اے جیڑھا تہاکوں محلہ میں ݙسیا، سکھاݨی قوم ٻیٹھی ہے اتھاں تے۔ ٹوٹل جتنی قوم ٻیٹھی ہے، ساری سکھاݨی ہے۔ اتفاق ہوندے آپس دے وچ قوم دا، کوئی قوم، کوئی مثال طور تے سارے کٹھے پاندے ہن۔ اے محلہ ہے جتھاں سارے دے سارے کٹھے جو ہن، یکی قوم سکھاݨی۔ میکوں ٻہوں اچھا لڳی تے میں آکھیا، میں ہک چاچا کھڑا اتھاں، اوں کنوں پچھیا کوئی ڈیٹیل، میں آکھیا گھناں اتھوں، کہ پچھاں اتھوں دا برادری دا وݙا کون ہے؟ اوں آکھیا سئیں سارے وݙے، کوئی وݙا کائنی۔ سب توں وݙی چیز اتھاں کہ جیڑھی پاتی ڳئی ہے نا، اتھاں کولہوں والا تیل، جیڑھا کولہوں والا تیل میں ݙٹھا، اتھاں کہ ݙاند دے ذریعے کڈھیندن، ݙاند کوئی ہوندن۔ تے پچھوں چاچے نے ݙسیے جو وے ݙو ݙاچیاں وی ہن اتھاں کہ او وی ݙاچیاں دے ذریعے کڈھیندن۔ تے سامݨے کولہوں آ ڳئے، کولہوں جیڑھا تیل کڈھیندن، سریں والا ہر قسم دا تیل کڈھیندن۔ اے ݙیہدے پیو سو میں اتھیں کر آ ڳیاں۔ چاچا میرے خیال ہے سیٹنگ کریندا پئے کولہوں دی۔ اے تہاکوں ݙکھاواں، اے ݙٹھے وے کولہوں۔ اے اپݨی رسم و رواج، پراݨا جیویں دور ہوندا ہا، کولہوں والا تیل مشہور ہوندا ہا۔ چاچا سیٹنگ کریندا ودے، ایندے نال ٻٹاں تاں اینوں حال حویلا گھندوں چاچے کنوں، تہاکوں ݙکھیندوں۔ السلام علیکم دوستو، جیویں تہاکوں آکھیا میں بستی سکھاݨی موضع یاکے آلی اتھاں موجود ہاں تے میں اتھاں ہک انوکھی چیز ݙٹھی ہم، پراݨی، جیڑھے پراݨے دور دے وچ کولہوں ہوندے ہن، جیندے نال تیل کڈھیندے ہن۔ تے او میں محلے دے چوں ایاں گزردا پیام تے میں او ݙٹھے، میں آکھیا ول دوستیں نال وی شیئر کر گھنوں، دوستیں کوں ݙکھا گھنوں۔ جیڑھے پراݨے بندے ٻیٹھے ہوندن ݙیکھݨ والے، او خوش تھیندن۔ اونویں وی ہر بندہ نوجوان ہے چاہے بزرگ ہے، او خوش تھی ویندے پراݨیاں چیزاں ݙیکھ تے، پراݨا رسم و رواج ݙیکھ تے، اونکوں بچپن دی یاد آ ویندی ہے، یاد تازہ تھی ویندی ہے۔ اے کولہوں، ایندے کولہوں دے ذریعے پہلے تیل کڈھیندے ہن۔ اے لکڑ دا، چاچا ہک منٹ ݙیسو۔ اے لکڑ دا بݨیا ہویا ہے، اے جیڑھا تساں ݙیہدے پیو سو۔ اے چاچا لکڑ دا ہے؟ جی، لکڑ دا سارا۔ السلام علیکم۔ کیا حال ہے چاچا؟ اللہ دا کرم۔ خیریت ہے، ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سیٹ ہے؟ کیا ناں ہے چاچا تہاݙا؟ محمد اسلم۔ محمد اسلم سکھاݨی؟ جی جی، سکھاݨی۔ اچھا، اے چاچا چوکھا عرصے توں تساں اے تیل کڈھیندے آندو؟ اے تقریباً 1997، 98 کوں میں کم شروع۔ 1997، 98 توں ایہو کولہوں والا تیل دا کم؟ جی جی، 93 میٹرک کیتی۔ 93 اچ میٹرک کیتی ہے؟ 93 اچ میٹرک، ول اے تہاݙے پچھوں بزرگ کریندے ہن اے کم یا؟ جی، جی، ݙاݙا میرا کریندا سی، پاکستان بݨݨ کنوں پہلے تاں جب کراڑ سئیں ہوندے ہن پہلے۔ اچھا، پاکستان بݨݨ کنوں پہلے اتھاں کراڑ وی رہ ڳئے ہن ہیں علاقے دے، ہیں محلے دے وچ؟ جی، جی، رہ ڳئے۔ اچھا، اچھا، اچھا۔ اے کتنے کلو چاچا ݙیندے وے تساں؟ اے 1000 روپے کلو۔ 1000 روپے کلو، خالص جی، اے تازہ کڈھ تے ݙتا ہوئے؟ ہاں، تازہ۔ اچھا، اے لکڑ دا ہے؟ اے جیڑھا دھرموچ لاتھے، اینکوں کیا سݙیندے وے؟ اے لٹھ ہے سئیں۔ لٹھ ہے؟ جی۔ اے ایہا واہندی ہے وچ؟ جی، وچ واہندی۔ اے لکڑ دا ہے؟ اے لکڑ دا۔ اچھا، بھلا اتھاں کر تساں اے ݙاچی جو ہے یا ݙاند؟ ہݨ ݙاند جو ہے۔ اچھا، اے کتنی، اے مݨ دا ہوسے یا جیڑھا ݙنڈکا لاتھے؟ مݨ کنوں زیادہ چیز ہے، باقی گھٹ چیز ہے، مݨ۔ اے کتھ دی لکڑ ہے؟ اے ککر دی لکڑ۔ ککر دی لکڑ ہے؟ ککر دی۔ اچھا، اے 5 کلو سریاں وچوں چوکھا نکل آندا ہوسی؟ 10 کلو گھر پیندوں۔ 10 کلو ہیندے وچ؟ سریاں، ہاں، 10 کلو۔ 10 کلو سریاں پیندوں۔ جی، اچھی ہلکی سریاں ہوندی ہے، 2 کلو نکلدے، 1.5 کلو، 2.25 کلو۔ اچھا، 10 کلو جو ہیندے وچ تساں سریاں پتو ہے، ول ایندے وچ چوکھا نکلدے؟ ایندے تے 10 کلو، 2 کلو نکلدے، 2.25 کلو نکلدے، 1.5 کلو نکلدے، سریاں اچھی ہلکی۔ سریاں اچھی ہو۔ ہاں۔ اچھا، اچھا، اچھا۔ اچھا، بھلا اے تساں لوک کڈھوا ویندن تہاݙے کنوں؟ جی، جی، مزدوری تے بݨدے۔ اوندا بھلا کیا حساب ہوندے؟ اوندا کنوں 800 روپیہ۔ 800 روپیہ۔ جی، جی، جی۔ 5 کلو دا یا؟ نہ، 10 کلو دا۔ 10 کلو دا۔ 10 کلو دا۔ اے دوستو، تساں ݙیہدے پیو سو، پراݨی رسم رواج برقرار رکھی ہوئی ہے چاچے نے۔ 1993 دا آہدے میں اے کم کریندا پیاں۔ تے میٹرک 93 اچ کیتی۔ تے ول اے جیڑھا نا، ݙاݙا آہدے میݙا ایہو کم کریندا ہا تے ٻہوں پراݨا انہیں دا کاروبار ہے۔ ہاں، مہربانی چاچا تہاݙی۔ دوستو، اے تساں ݙیہدے پئے ہاوے، میں تہاکوں ݙکھایم، اڳی تے وی محلہ ݙکھینداں، انشاءاللہ چس آسے، جڑیے رہسو۔ تے او تہاکوں میں ݙکھایم۔ چاچا آ کے حالی ݙاند جیڑھا گھاہ کھاندا کھڑے تے تھوڑی دیر بعد گھن آساں ݙاند کوں تے ولا بھر کے نہ ݙیو۔ میں کہ ول چاچا ساکوں ٹائم نہ ملسی۔ تے اساں اڳی تے کوریج ݙیوݨی ہے۔ میݙا ہک دوست ہے، او وی سݙیندا کھڑے، میں کہ اوندے کنے چکر لائی ویساں۔ اے اڄݨ تک میں اوں محلے چوں کراس کریندا پیاں، جیڑھا تہاکوں ݙسیم محلہ سکھاݨی۔ ماشاءاللہ ٻہوں وݙا محلہ ہے، خوبصورت وسیب ہے۔ خوبصورت وسیب کوں چار چندر جیڑھے لئی کھڑن، او ایہے تیل کڈھݨ والے کولہوں والے ݙاند تھی ڳئے، ݙو ݙاچیاں تھی ڳیاں۔ پڑھی لکھی فیملی ہے ٹوٹل، جتی وی ݙیہدے پیو تساں سکھاݨی مارکا۔ ماشاءاللہ اخلاق والے لوگ ہن، پڑھے لکھے لوگ ہن۔ تے ول میں آکھے چلو، ایں وی محلے کوں ݙکھا چھوڑیندوں۔ رستہ میرا ݙٹھا یا گھٹ ہے، ݙیہدوں ٻاہر کیں نکل ویسوں۔ پچھ بکویں کنوں، کیونکہ میں کینی ݙٹھی کھڑا نا رستہ۔ ٻاہر رستہ کیں نکل ویسے؟ ٻاہر، ٻاہر، ٻاہر رستہ نالے تے۔ ایہ ٻاہر نکل ویسے۔ مہربانی، مہربانی، مہربانی سر۔ ایہ میں پچھم چاچے کنوں، کیونکہ فرسٹ ٹائم میں آیا، پتہ کائنی جو رستہ کیں نکلسے ٻاہر۔ اڄݨ میں محلے دے وچ ودا، ٻہوں ہی پیارا وسیب ہے۔ میکوں آکھیا نے نالا پئے اڳوں تے، او نالے تے چڑھ ویسے۔ لڳدا ہی ہے جو اے سامݨے جیڑھا پئے، اے نالا ہی ہے۔ جیڑھا اے نکل ویسے یا کیا آدھی۔ لڳدا ہی ہے جو اے نالا ہے۔ چلو، ٻہوں سوہݨا وسیب ہے، ٻہوں ہی سوہݨا وسیب ہے، جتنا تعریف کریجے گھٹ ہے۔ میں نکلساں سڄے ہتھ تے یا کہ آلی پاسے ویسے رستہ۔ اے توں پہلے وی میں گزریا کھڑا۔ ہوں جیڑھے نالا وہندا پیا، اڄ بند ہے۔ دوستو، ریکویسٹ او ہے، میݙے پیج وکھرا ولاگر کوں فالو کریسو تے یوٹیوب the channel, او وی وکھرا ولاگر دے ناں توں ہے، اونکوں سبسکرائب کریسو، تہاݙی مہربانی ہوسے۔ اڄ میں سفر کر رہیا، اڄ پالا ٻہوں ہا، پالا، پالا۔ اڄ پالا ٻہوں زیادہ ہا۔ پکا ہے دوستو، ایئیں جیہاں محبتاں ݙکھیندو، میں وی تہاݙے نال ہاں۔ اللہ حافظ۔